کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ دعا رب۔ بھائی جان، تہاݙا ناں کی ہے؟ امام بخش۔ امام بخش بھائی، امام بخش بھائی، ماشاءاللہ تہاݙی گاݙی بہت پیاری ہے۔ تے کتنے خریدی نے؟ اے اساں خریدی جیڑھی ہے نا، اللہ تیرا بھلا کرے، 1 کروڑ 5 وچ تیار تھی ڳئی ہے۔ 1 کروڑ 5 لکھ وچ؟ 5 لکھ وچ۔ ٹھیک۔ تے کیڑھا ماڈل ہے جی؟ 18۔ 18 ماڈل۔ تے کتھوں لئی نے، کراچی لئی سی یا؟ کراچی۔ ٹھیک۔ اور اڳوں ڈیرے تیار کروائی سی؟ ہاں، ڈیرے تیار کرائی ہے۔ تے باڈی دا خرچہ کتنا ہو ڳیا سی بݨاوݨ دا؟ ایندا لالا باڈی دا تے کاغذاں دا خرچہ ہو ڳیا، اللہ تیرا بھلا کرے، کوئی 55 لکھ روپیہ۔ 55 لکھ روپیہ۔ جی۔ ٹھیک۔ تے باقی جے روٹ وغیرہ تے ٹوکن دا خرچہ کتنا؟ سب چیز او ملا کے وچ کلیئر ہے۔ ٹھیک۔ آل پاکستان the route ہوندا وے یا کسی؟ نہیں، نہیں، ساݙا روٹ ہے، اللہ تیرا بھلا کرے، پنجاب، جی۔ سندھ، بلوچستان۔ ٹھیک۔ ہاں، اگر سرحد دا کوئی نہیں۔ سرحد دا کوئی نہیں۔ ویسے اگر سرحد علیحدہ بݨاوے تو کتنا خرچہ ہو جائے گا؟ اوندا کوئی پتہ کائنی، میں پتہ کوئی نہیں کرایا۔ ٹھیک، تے اے روٹ کتنے عرصے دی اس دی میعاد ہوندی ہے؟ ایندی روٹ دی میعاد ہوندی ہے، اللہ تیرا بھلا کرے، 3 سال، 2 سال۔ ٹھیک۔ پھر دوبارہ رینیو کرانا پینا۔ ہاں، ہاں۔ ٹھیک۔ تے دوسرے بھائی، ماشاءاللہ، ہک چکر وچ تہاݙا کتنا خرچہ ہو جاندا؟ ساݙا ڈیزل دا خرچہ آ ویندے، اللہ تیرا بھلا کرے، تقریباً کوئی 1.25 لکھ روپیہ۔ ٹھیک۔ اور زیادہ تر کس علاقے دا لوڈ اٹھاندے ہو، کدھر جاندے ہو؟ پنجاب۔ ٹھیک۔ کوئی وی علاقہ ہووے پنجاب دا، ٹھیک۔ کیونکہ پنجاب، آل پاک پنجاب دا جیڑھا نا ساݙا روٹ ہے پیا۔ صحیح۔ اور زیادہ تر لوڈ کیڑھا لوڈ اٹھاندے ہو؟ اساں لوڈ اتھوں کراچی چوں زیادہ تر ماربل اٹھاندے ہیں۔ ٹھیک۔ ہاں۔ صحیح۔ اور اس دا موبلائل دی کیپیسٹی کتنی ہے تے کتنے سلنڈر دا انجن ہے؟ اساں موبلائل اتھاں پیندے ہیں، تیرا اللہ بھلا کرے، تقریباً کوئی 15 ݙینہہ دا، 13 ݙینہہ دا، 14 ݙینہہ دا چکر ہوندے ساݙا۔ ٹھیک۔ دیرے نکلدے ہیں، دیرے ول واپسی ویسوں، دیرے بدلی کر ݙیسوں۔ ڈیرے توں کراچی، کراچی توں واپس؟ واپس۔ ٹھیک۔ موبلائل ختم۔ صحیح۔ یعنی تقریباً 15 دن بعد چینج ہووے نا؟ 15 دن بعد چینج کر۔ تے ٹائر کتنے عرصے بعد چینج کردے؟ ٹائر تیرا اللہ بھلا کرے، ٹائر تے وزن دے مطابق ہے، وزن جتنا گھٹ پئے تے اتنا زیادہ چلدے۔ صحیح۔ جی، جی۔ تے کیپیسٹی کتنی ماشاءاللہ لوڈ دی؟ کتنا لوڈ اٹھا لیندی گاڑی؟ ایں ٹائم تے اللہ تیرا بھلا کرے، اتھاں لوڈ جیڑھا نا تقریباً 40 توں 45 ٹن ہوندے، گاڑی سمیت وزن نال۔ اور گاڑی دے ویسے ایکچوئل کتنا وزن ہے اپݨا دا؟ اپݨا خالی وزن سارا؟ جی، جی۔ خالی وزن سارا ہے 15 ٹن۔ 15 ٹن۔ اور اڳوں 30 ٹن وزن؟ 30 ٹن ٻیا پیندے ہیں۔ ٹھیک۔ 45 ٹن۔ صحیح۔ تے موٹر وے توں آندے جاندے ہو ڈیرہ یا ہائی وے توں؟ نہیں، نہیں، موٹر وے توں۔ موٹر وے توں۔ موٹر وے توں۔ بڑی سہولت ہو ڳئی جی۔ ٹھیک۔ تے حالی تک تو عمران خان دی مہربانی ہے۔ جی، جی۔ کوئی، کیونکہ سہولت ݙتی پئے۔ بالکل۔ ٹرانسپورٹ کوں۔ جی، جی۔ جی، جی۔ انشاءاللہ اللہ کرے گا، اے ہمیشہ رہے گا۔ اساں کوں 30 ٹن وزن ݙے ݙیوے نا، ول وی الحمدللہ کافی ہے۔ ٹھیک۔ 15 ٹن خالی گاڑی ہے ساݙی۔ ٹھیک۔ 30 ٹن وزن چاؤ نا، الحمدللہ ساݙے ٹائر وی چنڳے چلدن، ڈیزل دی اوسط وی صحیح ہے، موبلائل دی صحیح ہے۔ ٹھیک۔ ڈرائیور دی وی بچت ہے، ہر چیز دی بچت ہے، روڈ دی بچت تھی ویندی ہے۔ زبردست۔ ہاں۔ تے تہاݙا ہک جیڑھا 15 دن دا چکر لڳدا ہے، اس کتنا خرچہ ہو جاندا؟ ساݙا خرچہ، تیرا اللہ بھلا کرے، ٻہوں خرچہ تھی ویندے، کیا ݙساں ہݨ، سارے میرے کول کاپی تے لکھیا پئے، چیک کر سڳدے ہو۔ جی، جی۔ نہیں، ویسے نہیں، بچت دا حساب لا رہے ہیں کہ اگر ہک چکر تسی چکر لا کے آندے ہو تو خرچہ وغیرہ کڈھ دیو، کتنا خرچہ نکلدا، کتنی بچت ہو جاندی ہے؟ سارا تقریباً ہک چکر دے پچھوں خرچہ جیڑھا تھی ویندا نا، ڈیزل، ٹول پلازے، جی۔ چالان وغیرہ۔ جی، جی۔ تقریباً کوئی 1.5 لکھ روپیہ ساݙا خرچہ تھی ویندا ہے۔ ٹھیک۔ اور اس بعد یعنی کمائی کتنی ہو جاندی تے بچت کتنی؟ ساݙی کمائی ہوندی ہے، وݙی توں وݙی ہووے تے 2.25 لکھ۔ ماشاءاللہ۔ 2 لکھ۔ ٹھیک۔ ہاں۔ اوندے تے 50 توں 60 ہزار، 70 ہزار روپیہ 15 ݙینہہ دا بچ۔ ٹھیک۔ تے سٹاف کتنا ہوندا ہے جی ہک گڈی تے؟ سٹاف تے جتنی کر لو، اپݨی مرضی والے تے۔ ٹھیک۔ چلائی رکھو، تہاݙی مرضی، سٹاپ کرو، تہاݙی مرضی۔ اگر دھند پئے ڳئی تو پھر او گاݙی سائیڈ تے، پمپ تے یا کسی ہوٹل تے کھڑی کر ݙیندے ہیں۔ صحیح۔ ہاں۔ تے دوجا عملہ کتنا رکھا نے گڈی تے، کتنے ڈرائیور ہو، کتنے؟ اسی ڈرائیور دو ہیں۔ اچھا، تے کلینر۔ تے مہینے دا کتنا خرچہ ہوندا ڈرائیوراں دا، یعنی تنخواہ وغیرہ یا بھتہ وغیرہ پا کے؟ مہینے دا خرچہ تیرا اللہ بھلا کرے، ڈرائیور دا خرچہ صرف اوکوں تنخواہ ݙیندے ہیں اسی۔ جی۔ 22,000۔ ماشاءاللہ۔ ہاں، مہینے دی۔ ٹھیک۔ تے ہک دیرے چوں نکلسی ولا کراچی دا چکر دیرے ول ونڄ کے خالی کریسی نا، ہاں۔ او 3,000 روپے انعام ݙیندے ہیں۔ ٹھیک، زبردست۔ ڈرائیور۔ ٹھیک۔ انج تسی تقریباً یعنی سارا پاکستان گھمے ہوسو، تہاکوں کیڑھا علاقہ زیادہ اچھا لڳدا کہ اس علاقے چ بس بندہ چلدا رہوے، آسانی ہے؟ الحمدللہ، کوئی بھی علاقہ بھی ماشاءاللہ ایں ٹائم سیف ہے۔ سیف ہے، صحیح ہے۔ زبردست۔ باقی پولیس والے تے تنگ تاں کافی کردے ہون گے یا؟ ہاں، پولیس والے تاں کافی تنگ کردن، زیادہ تر پنجاب تے تنگ کردن نا۔ ٹھیک۔ ہاں۔ کاغذ وغیرہ یا؟ اے کاغذ روٹ لیاؤ، پاسنگ لیاؤ، ٹوکن لیاؤ، لائسنس لیاؤ۔ ٹھیک۔ اڄ تاں جدید دور ہے، ہر شے کمپیوٹر وچ ہے۔ بالکل۔ کیا ہے پاسنگ ہے، کیا ہے ٹوکن ہے، کیا ہے روٹ ہے، کیا ہے کاپی ہے۔ بالکل جی۔ کیا ہے لائسنس ہے، کیا ہے شناختی کارڈ ہے، نمبر مارو ہوں ویلے اپݨا ہر شے اتے آ جاندی۔ بالکل۔ تے تقریباً HTV licence کتنے عرصے وچ بݨ جاندا اگر کوئی بندہ عام اپلائی کرے تاں؟ ہݨ حکومت دا شیڈول ہے، اگر LTV بݨوائے وے تے اللہ تیݙا بھلا کرے، 3 سال دے بعد ول HTV کراوݨا پوندے۔ مدت ہوندی ہے 5 سال۔ ٹھیک۔ جی، جی۔ صحیح۔ تسی کیا مشورہ ݙیوو کہ ویسے ڈائریکٹ HTV ہوݨا چاہیدا یا اے پروسیجر صحیح ہے کہ LTV توں بعد 3 سال بعد HTV بݨے؟ ہاں، LTV تے لازمی ہے نا۔ ہاں جی۔ کیونکہ موٹر جو وݙی چلائی ودے، ایندے وچ مشینری ٹوٹل وݙی ہے، اوندے لائسنس وچ او آندے ہے نا۔ ٹھیک۔ ہاں۔ صحیح۔ تے HTV ضروری ہے، LTV نا، HTV ضروری ہے، کیونکہ وݙا ہیوی لائسنس ضروری ہے۔ بالکل۔ ہاں۔ ٹھیک۔ اچھا بھائی، کوئی مشورہ ݙیو کہ اگر کوئی بندہ کم کرݨا چاہے تو کاروبار کیسا ہے، اچھا ہے یا نہیں ہے؟ اس نے کرݨا چاہیدا یا کوئی ہور ݙیکھے؟ ٹرانسپورٹ دی اگر قدر کرن تے اے پولیس والے کر سڳدن۔ جی۔ اگر اے سہولت ݙے ݙیون تو ایویں سمجھو ٹرانسپورٹ کامیاب ہے۔ ٹھیک۔ اگر اے نہ ݙیون تو پچھے ٹرانسپورٹ ناکام ہے۔ ٹھیک۔ صحیح۔ اچھا، زیادہ تر گڈیاں یعنی کراچی لے کے آندے نے یا ڈیرے وی مل ویندیاں ہن اگر کوئی خریدݨا چاہے یا؟ ڈیرے وی مل جاندی ہے، ایہی تیار تھئی ہوئی۔ ٹھیک۔ ہاں۔ صحیح۔ اور اگر کوئی بندہ اے گڈی اگر سیکنڈ ہینڈ لینا چاہے تو کتنے چ پے جائے گی اڄ کل دے دور وچ؟ لالا اساں ویچی ہے، تیݙا اللہ بھلا کرے، ایں ٹائم نقد پیمنٹ تے۔ جی جی۔ 93 لکھ روپے دی جیویں تیار تھئی کھڑی۔ ٹھیک، نقد؟ نقد۔ صحیح۔ اساں اوندے چوں سمجھو 5 ہو تے 7 ہو، 7 5 12 لکھ روپیہ گھاٹا بھر کے نہ تاں ویچ ݙتا۔ لیکن اے کہ نقد پیمنٹ مل رہی سی، سوئی تو جی، جی، جی۔ دے دیتی۔ ٹھیک۔ صحیح سر، بہت شکریہ سر، بہت مفید معلومات ݙتیاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے جی۔ جزاک اللہ۔ بہت شکریہ جی۔